کتاب دار اپس، نبشتہ کار ناگمان، آزمانک ما پرچا ڈولداریں، وانوک نعیم دلپل۔ ہمے روچا کہ مئے سیرا سالے توام بوت، ہمے روچے جندا منی زال کپت و بچکیں چکے آورتے، پمیشکا ما چکے نام سالان ایر کت۔ ماہ و روچ گوزان بیتاں، سالان 5 ماہے بوت، نی من آرا بڈا کت، لیب داشت، گوں آئی ء گپ جت و پدا وت گپانی پسو دات۔ سالان ایدگہ چکانی وڑا ات، بے پرواہ، بے زانت، بلے دوستناک۔ البت آئی ء یک چیزے چہ آ دگہ چکاں جتا ات۔ من آرا بچکندگ یا کندگا نہ دیتگ ات، البت گریوگا زبرا۔ منا کلی کت، دستاں کت، گواتا مان برت و پدا گپت، آندیگ پیش داشت۔ آئی دیما چو شادیا سما کت، بلے یک رندے ہم آئی لنٹانی سرا بچکندے درا نہ بوت۔ اولا من و زال پریشان بیتیں، بلے پدا ما ہیال کت کہ تنی وتی کسانیں، دیما بلکیں وت شر بی۔ ہو ہو، سالان رست و بٹیرک بوت۔ نی اسکولا ہم روا کنگا ات، بلے کندگے نعمتا انگہ زبہر ات۔ منی گت و گمانا ہم نہ ات کہ منی وڑیں وشتبیں مردمے چک چوشیں گران تبے بی۔ من حیران اتاں کہ ایشی چہ کیا کشتگ۔ من، منی زال، مئے ہردوکانی مات و پت، اے دگہ سیاد و وارث درست وش رو و مسکرا باز اتنت۔ ما سالان ڈاکٹراں پیش داشت و درائیں باب داتنت۔ درستانی گوشگ ایش ات کہ دگہ حسابا چک سلامت انت۔ البت اے نہ کندگے عادت بگندے ایشیا چہ بن پیرک ء بن بلکیا زرتگ۔ بلے ڈاکٹراں اے ہم گوشت کہ مزن بیت، وانیت و دنیا گندی، گڑا بلکیں وتی عادت ء یلہ بدنت۔ سالان ء نہ کندگے عادت منا سک نادوست ات، بلے آئی دگہ عادتے منا باز دوست بوت، چیا کہ اے منی تہا ہم است ات، ما و مہکانے دوستی۔ یک گرماگی سرشپے کہ لین شتگ اتنت، ما لوگ ء چتا شت و وپتیں۔ ماہ 14 ات۔ سالان ء منی راستیں دست چو سرجاہ ء سر ء چیرا ات و چمے ماہ ء سک اتنت۔ ابا! آئی ء اناگاہ گوشت۔ ہاں۔ ابا، ما پرچا ڈولداریں؟ من پاد اتک و نشتاں۔ منی زھگ منی جست ء چمنا کنگا ات۔ وتی حیرانی چیر دات و کندانا گوشت، اگاں تو کندگے جنے گڑا ترا گوشاں گوں۔ کندگ وتی جاہ ء آئی ء زھر کت و شت مات ء کشا وپت و داں ہفتگے ء گوں من گپے نہ جت۔ چد و پد آئی ء اے جست ہچبر چمان نہ کت۔ آ شپی سالان ء جستاں منا وتی کسانی ء ترانگ ء پرینت۔ منا یات انت کسانی ء یک برے من چہ مات ء جست کت، اماں، ما پرچا ڈولداریں؟ یک برے و آئی ء منا شری ء چارت و پدا گوشت، نزاناں منی چک، ہدا ء کتگ۔ رندا وہدے من مستر بیتاں، وانگ ء شتاں، گڑا زانت کہ ما چو زمین ء ہاک و سنگیں۔ بلے اے گپ ء منا گیشتر اڑینت کہ ما کہ اصل ء دگہ وڑیں، مئے چماں پرچا دگہ وڑیں؟ دوری و نزیکی ندارگاں چیا مٹ کنت؟ وہد ء تیزگامیں پرگ تران ات۔ سالان کہ چرائی ء پد مارا ہچ چک نہ بوت، رست و مزن بوت۔ انچو کہ من دل ء اندازہ جتگ ات، زانتجاہ ء شہزانتی یے زرت و وانگ ء سرجم کنگ ء را نموندا لیکچرار بوت۔ اینچک وانگ و دنیا گندی ء رند ہم آئی ء لنٹانی سر ء یک برے کسے ء بچکند نہ دیت و پرے واستا آ تیوگیں شہر ء و کش و گور ء ہنداں نام و دپ ات۔ من و منی زالاں دیر ات کہ آئی ء اے عادت قبول کتگ ات و آرا ہچ نہ گوشت۔ یک روچے منا انچو ہیال ات کہ اگاں سالان سیر بکنت، بیت کنت گوں وتی جن و چکاں گروشگ و ملما ببیت و نہ کندگ ء عادت کم کم ء بپرشیت۔ من گوں زالا گپ جت، آ گل بوت۔ شپا ما سالان گٹ کت۔ سالان، سیر ء باروا تئی چی ہیال انت؟ من جست کت۔ ہچ، آئی ء گونڈیں جوابے دات۔ اگاں ترا جنکے دوست بی بگوش، مات ء آرا چنڈیت۔ ناں، آئی ء پسو پدا کسان ات۔ ما پہ تو دشتارے شوہاز بکنیں، مات ء آئی ء دست ء گپت۔ مستر وت ئے، آئی ء گالوار ء تہا نہ بیزاری است ات، نہ ہدوناکی۔ بلے تو سیر کن ئے ناں؟ من پکا کنگ لوٹ ات۔ اگاں شمئے رضا انت، گڑا ہو۔ آئی ء انچو گوشت، گوشے آئی ء نہ، بلکیں مئے سیر ء گپ بیگ ء انت۔ ایندگہ روچا ما سیادے ء گورا شتیں۔ مردماں منت، بلے وہدے جنک سہی بوت، تہ آئی ء اڑی کت کہ من چوشیں مرد نہ گراں کہ کندگ ہم نہ زانت۔ ما بے مراد ء پدا اتکیں۔ دگہ دو سے جاہ ء شتیں۔ ہر جاگہ مات و پتاں منت، بلے جنکاں اڑی کت۔ جنکانی مستریں ایراد سالان ء نہ کندگ ات۔ یک شپے من سالان مان بند کت۔ تو وتی شومیں عادت ء پرچا یل نہ دیئے؟ ما چنچو جاہ تئی واسطہ شتگیں۔ مات و پت مننت، بلے جنک اڑی کننت۔ دراہ ہمے تئی بدیں عادت ء سبب ء۔ وتی گراتبی ء یلہ دئے، اگاں ناں تیوگیں زند ء لنڈ بہ بی بنند۔ آئی ء زکگ نہ کت۔ چما روچ ء رند من پر آئی ء جن ء شوہاز یل دات، بلے مات ء دلے نرمیں۔ انگت تگ و تاچا ات۔ یک روچے آئی ء منا حال دات کہ من جنکے درگیتکگ۔ جنک سالان ء تبا شر سہی انت، چیا کہ سالان ء شاگرد انت۔ اے وشیں حالے ات و بدیں ہم۔ جنک ء منگ وشیں گپے ات، بلے شاگردی ء گپ ء منا نگیگ کت۔ چو مہ بیت، اے ہم بے کندگ بہ بیت، بلے زال ء پکا کتگ ات، گوشتی جنک رنگ و دانگ ء ہم شر انت۔ ءُ روح ءُ دماں ہم وش انت۔ پدا ما سالان سالونک کت، نشار راستی وشگپ ءُ پل کندگے ات، بلے ہما اندازہ کہ ما جتگ ات، راست نہ بوت۔ نشار ءِ وشروئی ءَ سالان ءِ گران تبی برت نہ کت۔ سالے کپی ءَ پد آہاں چکے بوت، جنکے ات۔ سالان ءِ جنک کہ نامے زیبا ات، بٹیرک بوت۔ زیبا کہ ما پہ دوستی زیبل گوشت، چہ مات ءَ کشتگ ات۔ انچیں وشگپ ءُ وش کندگے ات کہ دراہ پر آئی تنیگ اتنت۔ ما نی سالان ءِ بے روئی ءِ باروا ہیال کنگ ءَ یلہ داتگ ات۔ مارا زیبل بس ات۔ زیبل ءِ عادت ءُ تب چہ پت ءَ چٹ جتا اتنت۔ البت یک عادتے آئی ءَ چہ پت ءَ زرتگ ات، اے ہما ات کہ منی تہا ہم است ات، بزاں ما ءُ ماہکان ءِ دوستی۔ یک ماہکانیں شپے ءِ گپ انت، ما پنچی ٹی وی ءِ دیما نشتگ ءُ ہالاں چارگ ءَ اتیں۔ زیبل ءَ دم برت، منی دست ءَ گپتی ءُ گوشتی، بریں برزا۔ من زانت کہ ماہ چارگ لوٹیت۔ من گوشت، کمے صبر کن منی مات، من ہالاں چاراں، پدا من تو رویں۔ بلے آئی ءَ نہ منت۔ دیتی کہ مزنیں پت آیگ ءِ وڑا نہ انت، گڑا وتی پت ءِ بڈا کپت۔ سالان زاناں چہ ہالاں شزار بیتگ ءَ۔ یکیں گوشگ ءَ پاد اتک، ہر دو برزا شتنت۔ ما ٹی وی ءِ چارگ ءَ دلگوش اتیں کہ اناگہ ءَ ٹہکے توار ات۔ گالوار گوشے سالان ئیگ ات، چہ لوگ ءِ سرا پیداک ات، بلے کس ءَ باور نہ بوت، سالان چون کندی؟ منی دل ءَ جت کہ چو مہ بیت شہزانتیں سالان گنوکیں، زیبل ءَ چہ لوگ ءِ سر ءَ بنا مان برتگ ءُ وت کندگ ءَ انت۔ ما اشتاپ اشتاپ ءَ پدیانک سرکپان ءَ برزا شتیں۔ اودا عجبیں ندارگے ات۔ زیبل ءُ سالان ہر دو کندگ ءَ اتنت۔ ما بھمن اتیں۔ سالان ءُ کندگ؟ ہمے یکیں دمان ءَ منی دل ءَ ہزار گپ آورت۔ من سالان ءِ دست گپت ءُ پہ نرمی جست کت، سالان بابا، چی گپے؟ سالان ءَ کندان پسو دات، ابا، زیبل گوشی ما پرچہ ڈولداریں؟